السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. Dans cette vidéo غنحاولوا نديروا لا كوريكسيون ديال لا سيري نيميرو 2. دونك حاولوا انكم توقفوا الفيديو وخرجوا هاد السلسلة ومن بعد انا غندير لا كوريكسيون. دونك غادي نحاول نوريكم لي دوني. دونك هادو هما لي دوني، نتمنى يكونوا كلير. دونك هادو هما لي دوني هذا هو ليكزيرسيس. دونك نبداو على بركة الله لا كوريكسيون. دونك انا حاولت انني نعاود السيركوي هنا باش يبان بيان كلير. دونك نبداو على بركة الله لا R équivalent. Donc R équivalent V entre le point A et P غادي نكالكيليوها. دونك هي كتساوي R1 بليس هنا شنو خاصنا نديرو؟ دونك R2 باراليل مع R5 ولكن هنايا R5 en série avec un fil. Donc R5 en série avec un fil ouvert. Donc voilà la résistance ديالها dépend de plus l'infini. Donc حنا فوالا درنا هاد إلا كانت لا ريزيستانس ديالها ديبوند بليس لانفيني راه ديجا شفنا une résistance parallèle avec un fil ouvert. دونك هنا غتولي un fil ouvert parallèle مع R2. دونك هي R2 اوتوماتيكمون نكتبو R2 بليس. دونك هنا R3 بليس R4. دونك هاد لو سيركو كامل en série R1 R2 R3 et R4. دونك فوالا نشوفو لابليكاسيون نيميريك، نشوفو لي دوني شحال. دونك فوالا R1 سي 5 R2 سي 3 R3 10 et R4 7. دونك شحال تخرج؟ نديرو الكالكيلاتريس. غادي ديرو الكالكيلاتريس تخرج 25 اوم. ما تنساوش الوحدة 25 اوم. دونك فوالا اون باس فير لو سيركوي نيميرو 2. دونك قالك هنا كالكيلي لا ريزيستانس ايكيفالون انتر لو بوين ا اي بي. دونك ار ايكيفالون انتر لو بوين ا اي بي شحال تساوي؟ هي كنبداو دائما تنبداو بالسيركوي تيكون الوسط. دونك السيركوي الوسطاني اش غتساوي؟ هي R4 بليس R3. دونك نديرو بين قوسين هادو بجوج باراليل مع R2. دونك ضروري كنديرو هاد بين قوسين هادو. دونك حقاش راه ماشي غير وحده اللي اون باراليل، راه بجوج نجمعوهم وتنديروهم اون باراليل مع R2. دونك فوالا نتمنى يكون داكشي كلير. دونك هنايا نديرو واحد المعقوفتين هادشي كامل بليس R1. دونك فوالا نسمو هادي كيما كان نسموها دابا راه ولات كلير. دونك هي R4 بليس R3 فوا R2 على R4 بليس R3 بليس R2. دونك هنا راه كنتمنى تكون واضحة. دونك هنايا هي R بريم فوا R2 على R بريم بليس R2 بليس R1 تساوي. دونك R بريم شحال؟ دونك R بريم هي R4 بليس R3 فوا R2 على R4 بليس R3 بليس R2 بليس R1. دونك فوالا نديرو لابليكاسيون نيميريك. دونك هادو هما لي دوني. دونك R4 شحال كتساوي؟ هي 7 بليس R3 10 لو تو فوا R2 سي 3 على 7 بليس 10 بليس 3
بليس ار ان سي 5. دونك شحال تخرج؟ ديرو الكالكولاتريس تخرج 7.55 اوم. ما تنسوش الوحدة. دونك هادي هي ار ايكيفالون entre A et P du circuit numéro 2. Donc شفنا R équivalent du circuit numéro 1 et R équivalent du circuit numéro 2. Donc on passe vers le circuit numéro 3. Alors voilà le circuit numéro 3 هو هذا. Donc R équivalent. Donc toujours أي circuit كنبداو ب le circuit الوسطاني. Donc غادي نبداو بهذا لو سيركوي. دونك R équivalent vit entre le point A et B. دونك هاد لو سيركوي هو اللي غنبداو بيه. دونك نبداو بهذا الوسطاني وعاد نبداو خارجين ديال الجناب. دونك اش غتساوي؟ R3 بليس R6 هادو بين قوسين باراليل مع R2. دونك R6 بليس R3 باراليل مع R2 هادشي كامل بليس R5. دونك هادشي كامل بليس R5. دونك بليس R5. دونك هادشي كامل ها هو راه هو هذا. دونك هادشي كامل باراليل مع R1. دونك هادشي كامل باراليل مع R1. دونك شنو اللي بقى خاصنا دابا؟ دونك هذا هو لو سيركوي هذا بليس R4. دونك فوالا. دونك اول حاجه شنو خصنا نديرو؟ هاد السيركوي ملي كيكون طويل دونك غيجينا طويل في الحساب، غادي نحاولوا نقسموه. غنحسبوا هادي غنسموها ار بريم، نحسبوها عاد نخرجوا لا ريزيستانس ايكيفالون. دونك ار بريم تساوي دونك R3 بليس R6 باراليل مع R2 تتساوي هي R3 بليس R6 باراليل مع R2. دونك شنو خصنا نديرو؟ R3 بليس R6 فوا R2 على R3 بليس R6 بليس R2. دونك هادي نسموها اون ريزيستانس باغ اكزومبل R2 بريم باراليل مع R2. دونك هي R2 بريم R2 على R2 بريم بليس R2. هادشي اللي طبقت هنا. دونك ما نتمنى يكون داكشي واضح. بليس R5. دونك نديرو لابليكاسيون نيميريك. R3 الا مشينا للمعطيات غنلقاو R3 تتساوي 10 بليس R6 كتساوي 3 لوتو فوا R2 عفوا R3 تتساوي 10 R6 كتساوي 3 عفوا باردون هادشي صحيح. دونك فوا R2 هي 3. دونك على R3 سي 10 بليس R6 سي 3 بليس R2 سي 3. دونك هادشي اللي طبقنا. مشينا لي دوني. دونك R3 سي 10 هي هادي بليس R6 سي 3 بليس فوا R2 سي 3. دونك فوالا هادو هما لي دوني. دونك بليس R5 سي 4. دونك نديرو لابليكاسيون نيميريك. دونك إلا درنا لابليكاسيون نيميريك غتخرج هي 6.44 اوم. دونك ار بريم هي 6.44 اوم، ولكن راه باقي ما خرجناش ار ايكيفالون. دونك خرجنا غير ار بريم باش نسهلوا علينا الحساب. دونك ار ايكيفالون دابا غادي نخرجوها هي ار بريم. هاد ار بريم باراليل مع ار 2. ار بريم باراليل مع ار 2 بليس ار 4 تساوي هي ار بريم ار 2 على ار بريم بليس ار 2 بليس ار 4.
Donc voilà, R équivalent, نديرو l'application numérique. R prime c'est 6.44 هي هادي. R2 إلا رجعنا لي دوني غادي نلقاو R2 هي 3 فوا 3 على 6.44 بليس 3 بليس R4 هي 7 تساوي. دونك نديرو l'application numérique. Donc voilà le résultat, c'est 9.046 هي 0.5 ohm. Donc voilà R équivalent. R équivalent du circuit numéro 3 c'est 9.05 ohm. Donc voilà le circuit هو هذا le circuit numéro 4. Donc R équivalent vit entre le point A et P c'est donc أول حاجة خصنا نشوفو le circuit الوسطاني. Donc باش يبان لكم هذا le circuit clair غادي نوضحوه مزيان. Donc هنايا une résistance هذه كاملة une résistance parallèle avec un fil. اش قلنا la résistance شحال un circuit ouvert parallèle avec un fil. عفوا un circuit ouvert parallèle avec un بلاتي نوضحوا الحاجة. قلنا un circuit ouvert la résistance ديالو dépend de l'infini و un circuit fermé la résistance ديالو c'est 0 négligeable. Donc R c'est 0. Donc هنايا عدد بليس l'infini. Donc إلا كان en série avec des résistances راه l'infini كيبقى ديما تيساوي l'infini لحقاش عدد بليس l'infini كيساوي l'infini. Donc هنايا c'est l'infini. Donc l'infini on peut négliger les deux résistances. Donc هذا c'est un fil ouvert parallèle avec R2 et R3. Donc on peut négliger le circuit تنخليو غير R2 plus R3 هادشي ديجا وضحته في la partie 2. Donc هاد un fil ouvert parallèle هادو كاملين كيتعتبروا un fil ouvert parallèle avec R2 plus R3 غيبقى R2 plus R3. Donc voilà دي c'est clair. Un fil fermé parallèle avec R2 plus R3. Donc voilà R2 et R3 en court-circuité. Donc on peut le négliger غنخليو غير هاد لو فيل هذا. دونك نتمنى يكون المعنى واضح. دونك R équivalent هي R1. دونك بليس كتبقى غير هاد لو فيل هذا لا ريزيستانس ديالو تتساوي 0. دونك بليس 0. دونك هي R1 تتساوي. دونك l'application numérique R1 c'est 5 ohms. Donc R équivalent c'est 5 ohms. Donc voilà. نتمنى يكون l'explication est claire. Donc voilà, on passe vers le circuit numéro 5. Donc le circuit numéro 5 كيفما كتلاحظوا هذا لو سيركوي هو على هذا الشكل. دونك الا بغينا نحسبوا l'équivalent ديالو غادي نشوفوا R1 plus 2R parallèle مع 3R parallèle مع 3R. كاين اللي ما غاديش يفهم علاش R plus 2R parallèle مع 3R et parallèle مع 3R. دونك عندنا هاد لو بوين راه هو هاد لو بوين دائما توجو ملي ما تكونش ان ريسيبتور ولا اي حاجه. دونك ان فيل لو بوين هذا عندهم ميم بوتونسييل. دونك هاد لو بوين راه سي هو هاد البوين. دونك هاد لو سيركوي اون بو لو موديفيي نقدروا نموديفيو على هاد الشكل غيولي على هاد الشكل هذا. دونك يمكن لينا نموديفيو على هاد الشكل R2R 3R 3R. دونك يمكن لينا نموديفيو على هاد الشكل. دونك كنتمنى يكون المعنى واضح. دونك هنايا R plus 2R R plus 2R باراليل مع 3R باراليل مع 3R. دونك هنايا هي 3R. دونك R plus 2R هي 3R
دونك حنا كنطبقو غير لا فورميل باراليل مع 3 ار. دونك هنايا يمكن لينا نحسبوها ببساطة. غادي نبداو نقسمو، غنحاولو نقسمو، نديرو ار ايكيفالون ديال هذا باراليل مع ار ايكيفالون ديال هذا. دونك هاد 3 ار باراليل مع 3 ار راه هي 3 ار على جوج. دونك باراليل مع 3 ار. دونك هنايا بلاتي نحاولو نديرو كالكيل 3 ار فوا 3 ار على 3 ار بليس 3 ار. هادشي كامل باراليل مع 3 ار. اش غتساوي؟ هي 9 ار او كاري. دونك نتمنى يكون المعنى واضح. 3 في 3 هي 9 ار فوا ار هي ار او كاري. دونك نتمنى يكون المعنى واضح. 3 ار بليس 3 ار هي 6 ار. عندك شي واحد يدير ار او كاري؟ دونك 3 ار بليس 3 ار راه هي 6 ار. دونك 2 اكس بليس 3 اكس راه هي 5 اكس، و 2 اكس في 3 اكس راه هي 6 اكس او كاري. دونك هادشي خاصكم تكونوا عارفينه. دونك باراليل مع 3 ار. دونك اون بو سامبليفيي في البسط وفي المقام. دونك ار او كاري راه هي ار فوق ار. دونك ار في البسط و ار في المقام غنحاولوا نحيدوه غتبقى غير ار وحده. دونك هنايا 9 على 6، 9 على 6. دونك هي نقسموا البسط على 3 والمقام على 3. دونك هي 3 على 2 ار باراليل مع 3 ار. دونك فوالا 3 على 2 ار. دونك 3 على 2 ار باراليل مع 3 ار هي 3 على 2 ار فوا 3 ار على 3 على 2 ار بليس 3 ار. نتمنى يكون المعنى واضح. على 3 على 2 ار بليس 3 ار تساوي عفوا نسيت ما وريت لكمش هاد. دونك غنعاودو نعاودو هادي. وصلنا هادي كانت كلير في الفيديو. دونك 3 ار فوا 3 ار على 3 ار بليس 3 ار هي 9 ار او كاري على 6 ار. دونك اون بو سامبليفي. غادي نحيدو ار من الفوق. دونك ار في ار هي ار او كاري. غنحيدو ار ونحيدو ار غتبقى 9 ار على 6 باراليل مع 3 ار. دونك هنايا غنقسمو البسط على 3 والمقام على 3. غتولي هي 3 على 2. دونك تنسامبليفي غتولي 3 على 2 ار باراليل مع 3 ار. دونك هادي باراليل مع هادي هي هادي في هادي على هادي بليس هادي. دونك نتمنى يكون المعنى واضح. دونك هنايا شحال غتساوي؟ هي دونك هنايا هي هادشي اللي طبقت هنا. هي 3 ار على 2 فوا 3 ار على 3 ار على 2 بليس 3 ار. دونك 3 ار على 2 فوا 3 ار. دونك 3 في 3 هي 9 على 2 ار او كاري. نتمنى يكون المعنى واضح. ار في ار هي ار او كاري، وهنا 3 في 3 هي 9 على 2. دونك هنايا ما يمكنش لينا نجمعوا هادي مع هادي. دونك شنو خصنا نديرو؟ غنضربو هنا في واحد 2 ونضربو هنا في واحد 2. دونك اش غتولي؟ هي 3 على 2 ار بليس 6 ار على 2. دونك اش غتساوي؟ هي 9 ار او كاري على 2. عفوا ديما دونك هنايا كنتمنى يكون المعنى واضح، سمحوا لي. دونك هنايا 3 ار فوا 3 على 2 ار فوا 3 ار هي 9 ار او كاري على 2. هنا 3 ار على 2 بليس 3 ار. دونك ما يمكنش لينا نجمعوا هاد المقام مع بعضياتهم الا لا ضربناه في 2 على 2 ولا نديروا العلاقه الثلاثيه. راه سهله. دونك هنايا غتخرج هي هادي. دونك عندهم نفس المقام، يمكن لينا نجمعوا البسط. دونك هنايا غنحتفظوا بالمقام هي 3 ار بليس 6 ار هي 9 ار. دونك شنو كاين العلاقه ما بين البسط والمقام؟ غنختزلوا 9 على 2 غنختزلوا 9 على 2 ونختزلوا هنا واحد الار وهنا واحد الار غتبقى غير ار. دونك ار ايكيفالون هي ار ايكيفالون هي ار. دونك
R équivalent هي R دونك l'application numérique R في les données عاطيه لكم هي 10 دونك فوالا 10 اوم. Donc on passe vers le circuit numéro 6 ou bien la dernière circuit. Donc le circuit numéro 6 هو هذا. دونك هنايا كيفاش غنديروا لا ريزيستانس ايكيفالون. دونك هنايا كنعرفوا توجور لا ريزيستانس ديال ان فيل تساوي لا ريزيستانس ديال ان فيل اوفير سي بليس لانفيني سي لانفيني عفوا ار ديال ان فيل تساوي لانفيني وكنعرفوا عدد بليس لانفيني اي عدد بليس لانفيني تتبقى لانفيني. دونك هنايا كيبقى توجور لانفيني. دونك هنايا دونك ان سيركوي اوفير الا كان باراليل مع كيلكو سوا لي ريزيستانس مع بليزيور ريزيستانس دونك تنديرو لانفيني. دونك هنايا بلا ما نكملو لو سيركوي غنشوفو هنايا ها هو جينا ان فيل اوفير. دونك هنايا لانفيني. دونك لانفيني بليس هاد العدد ولا اي عدد هنا ريزيستانس راه عندها واحد ان فالور دونك بليس اي عدد تتبقى لانفيني. دونك هنايا غتخرج لانفيني. دونك لا ريزيستانس ديالها سي لانفيني او بالاحرى بليس لانفيني. دونك فوالا on passe vers la série numéro 4 ou bien عفوا série numéro 3. دونك هي دي السيري نيميرو 3. نتمنى تكون واضحه. كتوضيح هنا راه ما كاين حتى شي فيل هنا هاد راه بارتي فيد هنا راه خاويه. دونك السيركوي دايز من هنا ودايز من هنا. دونك هنايا ما كاينه حتى حاجه. الا بدا شي واحد يمشي بقى يخربق هنايا راه حيتاش هنايا غادي نديرو لا اون ميثود اخرى غادي نحاول نوريكم un autre méthode pour calculer ce type de résistance équivalent. donc نتمنى تكون هاد السيري نيميرو 3 كلير. غادي نصحوها في لا سيونس بروشين. دونك هما هادو لي دوني. دونك سجلوا لي دوني. حاولوا تاخذوا واحد ان سكرين الصوره. السلام عليكم ورحمه الله.